بزین روح‌القدس عیسایَ ببرده بیابانٚ دورون تا شیطان اونَ وسوسه بوکونه. عیسی 40 شب و روز بو کی روزه گیفتنٚ وسی هیچی نوخورده‌بو و اونَ ویشتأ کوده. او وخت شیطان بمو عیسی ورجه و بوگفته: اگر خودا پسری، ا سنگأنَ بوگو نان بیبید. عیسی وأگردسته بوگفته: خودا کلامٚ دورونی بینیویشته بوبوسته کی اینسان فقط نان خوردنٚ امرأ زنده نییه، بلکی به هر کلمه‌یی کی خودا فرمأیه. بزین شیطان اونَ اورشلیمٚ شهر ببرده. اونَ معبدٚ بلندی جور بدأشته و بوگفته: اگر خودا پسری، خودتَ جٚه ا بوجور تأود بیجیر. چونکی خودا کلامٚ دورونی بینیویشته بوبوسته کی خودا خو فرشته‌یأنَ دستور دهه کی ترَ خوشأنٚ دسأنٚ میأن بیگیرید و ونألید کی تی پا ایتأ سنگَ بوخوره. عیسی جواب بده: انکی بوگفتی درسته، ولی هطویم بینیویشته بوبوسته کی خوداوند تی خودایَ ایمتحان نوکون. بزین ایوأرده شیطان عیسایَ ببرده ایتأ کوهٚ جور کی خیلی بلند بو و تومامی‌یٚ دونیا مملکتأنَ و اوشأنٚ شکوه و جلالَ اونَ نیشأن بده و بوگفته: اگر مرَ سجده و پرستش بوکونی، همه‌یٚ اشأنَ ترَ فدم. عیسی بفرمأسته: می جا دورَ بو، ای شیطان، چونکی بینیویشته بوبوسته: وستی خوداوند تی خودایَ پرستش بوکونی و فقط اونَ عیبادت بوکونی. او وخت شیطان عیسایَ ولَ کوده و فرشته‌یأن بموییدی و اونَ خدمت بوکودیدی. وختی عیسی بیشنوسته کی یحیایَ بیگیفتیدی، وأگردسته اوستانٚ جلیلٚ میأنی. بزین عیسی ناصره شهرَ ترکَ کوده بوشو شهرٚ کفرناحوم کی دریاچه‌یٚ جلیلٚ کنار و زبولون و نفتالی ناحیه‌یأنٚ دورون نهه‌بو و هویه بیسه. اطویی اونچی کی اشعیایٚ نبی زبانٚ جا بوگفته بوبوسته‌بو، حقیقت پیدا کوده کی زبولون و نفتالی، ناحیه‌یأنی کی دریا مسیرٚ دورونی او طرفٚ اردنٚ روخان نهه‌ییدی و جلیلی کی خیلی غیرٚ یهودیأن زندگی کونیدی، اوشأنی کی تاریکی دورون ایسه‌بید و هو سرزمینٚ دورونی مرگٚ سایه امرأ ساکن بید، ایتأ پیله روشنایی بیده‌ییدی و اونٚ نور اوشأنٚ ره بتأوسته. هو وخت عیسی شروع بوکوده به موعظه و اعلام کودنٚ انکی وستی توبه بوکونید، چونکی آسمانٚ پادشاهی نزدیکه. وختی عیسی جلیلٚ دریاچه کنار راه شون دوبو، دوتأ برأرَ بیده کی ایتأ نام شمعون، معروف به پطرس بو، و اویتأ نام اندریاس. اوشأن دامٚ ماهیگیری‌یَ دریاچه دورون تأوده‌ییدی، چونکی ماهیگیر بید. عیسی او دو نفرَ بوگفته: می دونبالسر بأیید تا شمرَ مردومٚ دیلٚ صیاد چأکونم. او لحظه خوشأنٚ تورأنَ ولَ کودیدی و عیسی دونبالسر بوشوییدی. عیسی ایپچه کی جلوتر بوشو، دوتأ برأرٚ دیگرَ بیده، یعقوب و یوحنا، کی خوشأنٚ پئر زبدی امرأ لوطکا میأنی ایسه‌بید و خوشأنٚ تورأنَ آماده کودن دیبید. عیسی اوشأنَ دوخوأده خو ورجه. اوشأنم بی‌معطلی لوطکایَ و خوشأنٚ پئرَ ولَ کودیدی و عیسی دونبالسر بوشوییدی. عیسی جلیلٚ همه جایَ گردستی و اوشأنٚ کنیسه‌یأنٚ دورونم تعلیم دیی و خورم خبرأنٚ آسمانٚ پادشاهی‌یَ اعلام کودی و تومامی‌یٚ مردومأنٚ مریضی‌یأن و ناخوشی‌یأنَ شفا دیی. عیسی نام و نیشأن سرتاسرٚ سوریه بیپیچسته و همه‌یٚ کسأنی کی درد و جور و واجورٚ مرضأن و یا روحٚ پلیت دأشتیدی و اوشأنی کی ایفلیج و یا غشی بید، اونٚ ورجه اوردیدی و عیسی اوشأنَ شفا دیی. ایتأ عالمه مردوم جٚه جلیلٚ اوستان، دکاپولیسٚ منطقه، اورشلیمٚ شهر و یهودیه اوستان و جٚه او طرفٚ اردنٚ روخان عیسی دونبالسر راه دکفتیدی بوشوییدی.